سلام دوستان، به کانال آینده روشن خوش آمدید. امروز ما با شما ادامه می دهیم آموزش عباره های ضروری زبان روسی را. درس سوم. دوستان عزیز، موضوع درس امروزه ما دعوت کردن می باشد. приглашение. войдите. درآیید. проходите. بگذرید. проходите, пожалуйста. مرحمت گذرید. пожалуйста. مرحمت. сюда, пожалуйста. مرحمت به اینجا. садитесь. شینید. садитесь, пожалуйста. شینید لطفاً. после вас. بعد شما. проходите сюда. به اینجا گذرید. прошу к столу. به سر میز مرحمت. разрешите пригласить вас на чашечку чая. اجازت دهید شما را به یک پیاله چای تکلیف نمایم. разрешите пригласить вас на свадьбу. اجازت دهید شما را به جشن عروسی دعوت کنم. разрешите пригласить вас на день рождения. اجازت دهید شما را به زادروز دعوت کنم. не пора ли попить чаю? فکر میکنم وقت چای نوشی شده است. пригласите ваших коллег. همراهان خود را دعوت کنید. еще чашечку кофе, пожалуйста. خواهش میکنم باز یک چشکه قهوه. вы получили приглашение? شما دعوتنامه گرفتید؟ приезжайте, пожалуйста, к нам. مرحمت به نزد ما بیایید. приезжайте, пожалуйста, с семьей. مرحمت با اهل عائله‌تان بیایید. вы завтра свободны? شما پگاه آزادید؟ یعنی وقت خالی دارید؟ хотите погулять со мной? میخواهید با من قدم زنید؟ пойдете со мной за покупками? آیا شما با من به مغازه می روید؟ пойдемте купаться. رفتیم به شناوری. не хотите чего-нибудь поесть? نمیخواهید چیزی بخورید؟ ваше здоровье. برای سلامتی شما. чувствуйте себя как дома. خود را چون در خانه خود حس کنید. دوستان عزیز، از تماشا کردن شما منت داریم. برای از درس‌های بعدی ما با خبر شدن به کانال ما ابونه شوید و زنگولچه را زیر کنید. تا دیدار.